بسم أب وولد ومنفس قدس هذا أملاك أمين. شارشاي كفال تمرت حدر ملوات الأنبر من محياش أيكونن زدلي. قدس بيتروس أتم سبوت صلاتكم أنت كي عقد كم مسدخم تفترات كم موارستكم نسأجا هيوت غيركم إن خبركم ون كم ون مسانستكم بأمره نبارو يبل. قدام بيتروس معرفة سلسة شوعته. نسبيتي دخم تفترات سلسبلا حساب زي بالله عقم زي بالله نمارتو أيكونن. بيتروس دخم تمارتو أمانيت سزقنت لباودي قاون نحدر واقع تخفل أنت تعميسا وشتاتو قدائيو مارتو لسا دقافتيا كميسي نفعتي حباسيتن برتعتن سزقنت برتعيو دقافز خون بمولع عقمان سبعيا كدقفو هلا سبعيا وسئيتها وزقناعيو يعيي كتخونا زلوا بمستوعال أبوتاء ندقف سؤايا قد كتبل اللوها سبيتي كاب سبعيا ينبر سبعي كاب سبيتي أيكونن قدامي كورنطوس بعرف 11 قدر شوعته نسا كاب سبعي سلزخونت أب سبعيا عقم سور اللوها سور سبعي دما كريستوسيو كم أول نسور أسيو أب سبعيا زلا سبيتي بسبعيا استزورتيا نساون كمو صواريت سبع نحد حدنا الناس تصورنا إنا ننبر قلوسي معرف سلسته قدر عسل سلسته أملاخ أب حد النت سبعين سبيتن غير وزلو مستير قرن عميقن يو أب سبعين سبيتن زلو ترقم حد النت بزقباء استردأنا مس إن نخون زبلت أن ملأت زلو هيوتن كنبر نخيل أتي حد أكل نافكرنا كله نفقر مردا كنسئن نسلم من بار تراي كنبر أيكونن زلنا أب فقري وهاب تقبالنا له كريستوس أفكرنا يو نتزفكرنا فقرك كردون كسمعنا له شعوه إذا كنا مسجنون مسؤول كنبرن انبهد أب حدر بسنكزي أب حدنا زلو وشتاو مدلاين سمعتاتن أتي حدا نتي حدا زلنا فقري زي من باب زي عقوبنتن زي مرداءن يفتريو زي مقداسن تخيتن عميقا زي محسابن أبي هوت حداركا عبي عنوت يسعبيو سلازي كاب حدرنا العلي أن نبرو الواقع أن نغفللو كالي هوت كفلو أي بان حدرنا مقالوس أكبر أملاخ كتخون بزي محلال كنسرحلو يقبأنا انبأرسي حدرنا كنتسبق بسقى أملاخ كنعبي يقبأنا حدرنا كريستوس بزفكرنا فقري كنفاقر بمقبار أن نبرو هوت بقويتا كنستماقرو يقبأنا حررتنا نتعرنا نون إزي كخون ألو سبعي دخام سبويتو كردا نساون سبعي زليك تستوعل ألنا نزين تدلينا بقويتا كنكون نخيلينا مخنياتو دليك ترخبيوكم صحف سزخونا سقات واهيبنا اللو سقام زمسألنا زلقن سوابنا قريفنا زي توابنا سلندلي زلنا إيو أدلاليانا مسمور السحاتة مسخون أين ركبن أين قبلنينا سبيتي بيتان مسبا بزحيات سكيما زلا تسكيما تزلا كوتسئن كنصبارقن كتعين اللوا إتروس نسبيتي دخمتي أنت بلا سبعي خونه دقا أبن قد عسل زلو كميزي تدقم سبعين سبيتو بفقري انت شفين واقنا بزيادة ايا تبرتا نصباق سبعي ساعات توتس سبيت ايا كمون موقان كتعيي وبتا ايمو عبيتاس سبيتو خلال ترغب دليتا نتا أملاخي بوازلو سبعي ترايك خون اللو سبعي كهبي زدلمو بصبوك تقبول اللوها كهبا اتصبويو اب سبعي انتزي اللوغنا نخهلو كدقفو اللوها زدلخيو سزي رخبكيو تحدقيو ايكون كنزلكي وي بزي مهلاو كتوارديو كتحسريو ايكونن زلكي نعوه بمحساركي تعرفي اي مسالكي اقوادقا زباء سنزخف النقريخي نابيوتكي تعد من تمس انزلخي سبعيكي هيابكيو نسخون كمو نقدم نعوه تخون دقافي تسحابو زابير بعليو نعاخا تخون دقافي تسحابك هون نسيو سبكت امتي خيليو يكون امبر نتا أملاخ زمرس ألو ويزا حريل إيو وسد زلو ويتا أنا حرخوكم منبر نسخاتكم أي حرخمونن بلا يوحنس بعرف 15 وضع 16 سلازة حارو يوم ناتو قبرم أتا التحريات بقع تدقافيت كتخونكا بأملاخ زخونت تخونتكا أتا توسدا نساناتكا إياك تخون سب أملاخ نزمرس ألو حديقو
ካልእ ክመርጽ ምርጫ ኣለዎ። ምክንያቱ ናፃ ምርጫ ዘለዎ ፍጡር ስለዝኾነ ኣብ ኣመራርፅኡ ከይጋገ ኣምላኽ ዝመረፀሉ ክኸውን ሕርያኡ ኣዝዩ ክጥንቀቕ ኣለዎ። ኣምላኽ ንዕኡ ጠሚትና እንገብሮ ሓዳር እምበር ከም ኣጠማምታናን ኣረኣያናን ጥራይ ክንገብሮ ኣይደልን እዩ። ምክንያቱ ነቲ ዝጠመትናዮ ክኾነና ዝበሃግናዮ ኣካል ናብ ኣምላኽ ከም ፈቓድ ኣምላኽ ነቕርቦ። ኣምላኽ ከም ቃሉ ዝኾነ ትብዓት ክህበና ድማ ክንጽሊ ይግባአና። ብጎይታ ኢየሱስ ህይወት ዝረኸብካ ሰብ ኮይንካ ክትመላለስ ከለኻ ንሱ ህያው ስለ ዝኾነ ጸሎትካ ይሰምዕ እዩ። ኣምላኽ ዝመረፀልካ ትኸውን እሞ ነታ ዝጠመትካያ ትወስዳ። ኣብ ኣመራርፃኻ ተጋጊኻ ሓንሳብ ኪዳን እንተኣተኻ ዝኣተኻዮ ኪዳን ክትሕሉ ክትጸንዕ ኣለካ። ቃል ኣምላኽ ያዕቆብ ድማ ንራሄል ፈተዋ እሞ ምእንቲ ራሄል እታ ንእሽቶ ጓልካ 7 ዓመት እግዝኣካ በለ ይብል ዘፍጥረት ምዕራፍ 29 ቁጥሪ 18። ያዕቆብ ንራሄል ምእንቲ ክረክብ ብዙሕ ዋጋ ይኸፊሉ። ኣምላኽ ግና ንልያ ብምምራጽ ንያዕቆብ ክባርኾ ደልየ። ልያ ምንም እኳ ብያዕቆብ ዘይተፈተወት እንተነበረት ንሳ ግን ንሱ ናታ ምዃኑ ስለዝፈለጠት ያዕቆብ ናታ ክትገብሮ ብዙሕ ሰዓረት። ኣማልኽቲ ኣቦኣ ሒዛ ዝወፀት ራሄል እምበር ልያ ኣይኮነትን። ምስዚ ኩሉ ግና ያዕቆብ ንራሄል ይፈቱ ነበረ። እቲ ጽሑፍ ናብ ራሄል ድማ ኣተወ፣ ንራሄል ከዓ ሓለፋ ልያ ፈተዋ ይብል ዘፍጥረት ምዕራፍ 29 ቁጥሪ 30። ኣምላኽ ብዝሃበካ ዳ እምበር ባዕልኻ ብዝመረፅካዮን ዘምፅኣኻዮን ኣይኮነን እትባረኽ። ኣምላኽ ንያዕቆብ ብልያ ገይሩ እዩ ብዙሕ ባሪኽዎ። ልያ ድማ ኣምላኽ ጽቡቕ ህያብ ሂቡኒ ሕዚ 6 ወዲ ወሊደሉ እየ እሞ ደጊም ሰብኣይ ምሳይ ክነብር እዩ በለት። ስሙ ከዓ ዛብሎን ኣውፃእትሉ ዘፍጥረት ምዕራፍ 30 ቁጥሪ 20። ኣምላኽ በቲ ንሱ ክባርኸና ዝደልዮ ኢና ክንመፅእ ዘለና። ኣብ ሓዳርና በረኸት ዝበዝሓልና ክንኸውን ተደሊና ክንበዝሕን ክንፋርን እንተኮይንና ምርጫና ምርጫ ኣምላኽ ክኸውን ኣለዎ። ኣብቲ ኣምላኽ ዝመረፀልና ክንሰምረልና እዛ መንገዲ እዚኣ ምርጫ ሰብኣይን ሰበይትን ክትኸውን ኣለዋ። ሓደ ስጋ ይኹኑ ዝብል ቃል እዚ ምዃንዚ በዚ ሓደ ኣምላኽ ጥራይ እዩ ዝኸውን። ኣብትና ፍልጠትና ዝናና ስምና ወዘተ ብምንም ተኣምር ሓደ ኣይገብረካን እዩ። ሓደ እንኸውን ናይዚ ኣምላኽ እዚ ምኽርን ሓሳብን ቃልን ዝህልወናን ንዕኡ ምስ ንደልዮን ጥራሕ እዩ። ሰበይትኻ እያ ናትካ፣ ሰብኣይኪ እዩ ናትኪ። ኣብ ህያብና ዘሎ ውህበት ብምልኣትና ዝጠቐምናሉ ክንነብር ክንክእልሲ ሓደራኹም ኩልና ምስ ኣምላኽ ጥዑይ ሕብረት ይሃልወና። እንተዘይኮይኑ ምልኣት ክንረክብ ብምልኣት ክንነብር ኣይንኽእልን። ከም ደቂ ኣምላኽ ድማ ካብቶም ኣብዛ ዓለም እዚ ጥራይ ተስፋ ገይሮም ዝነብሩ ካብ ናቶም ዝተፈለየ ህይወት ኣይህልወናን እዩ። ኣምላኽና ግና ፍሉያት ቅዱሳን ኮይንና ክንነብር እዩ ብወዱ ነቲ ዓባይ ፍቕሩ ዝገለጸልና። ንሱ ንዓና ዘለዎ ፍቕሪ ኣየቋረፅን። ኩሉ ግዜ ድማ በዛ ዘይትልወጥ ፍቕሩ ገይሩ ይጽዋዓና። ነዛ ፍቕሪ ኣምላኽ ከይተረዳእኻ ንፍቕሪ ዘለካ ኣመለኻኽታ ኣገላልጻ ቅጥዕን ቁኑዕን ሓይሊ ዘለዎን ክኸውን ኣይኽእልን እዩ። ኣምላኽ በታ ብክርስቶስ ኢየሱስ ዝገለጸ ዓባይ ፍቕሩ ዝጽዋዓና ክልውጠና ስለ ዝደሊ እዩ። ዝልውጠና ፍቕሪ ክርስቶስ እዩ። ኣብዛ ፍቕሪ እዚኣ ህይወት ኣሎ፣ ሓድነት ኣሎ፣ ጥዑም መዓዛ ኣሎ፣ ዕረፍቲ ኣሎ፣ ምልኣት ዕጋበት ኣሎ። ኣብ ሓዳርና ዘይቲ ዘለና ኮይንና ብግቡዕ እየና ክንዓይሲ ኣምላኽ ብፍቕሩ ክንጠማመት ይደልየና። ኣሸገርቲ ሰባት ኮይንና ዘለና ስለዘይተለወጥና እዩ። እቶም ዝሰማምዑ ዝነበሩ እውን ዘይቲ ምስ ጎደሎም እዮም ዝበላልዑን ዝበኣሱን። ዘይቲ ሓደ ክትከውን ዝገብረካ ቃል ኣምላኽ እዩ። ንስኻትኩም ድማ ቅብኣት ካብቲ ቅዱስ ኣለኹም ንኹሉ እውን ትፈልጥዎ ኢኹም። ቀዳማይ ዮሃንስ ምዕራፍ 2 ቁፅሪ 20። እታ ናትካ ዝኾነ ሰበይቲ ስለዘይተለወጠት ምሳኻ ዘይክትስማዕማዕ ትኽእል እያ። ስለዚ ምልዋጥ ክህሉ ኣለዎ። ኣብዚ ናይ ቁሪ ወቕቲ ንቁሪ እናማረርካ ዘይኮነ ንዕኡ ተስማዕሚዕኻ ምስኡ ዝኸይድ ክዳን ተኸዲንካ ኢኻ ክትወፅን ክትፃወሮን እትኽእል። ነቲ ዘይሰማምዐካ ንዕኡ ከም እትስማዕምዖ ክገብረካ ዝኽእል ክትጥቀም ኣለካ። ክትፃወሮ ተጀሚርካ ክትሰርሕ ክትኽእል ኢኻ። እንተዘይተለዊጥካ ግና ካብ ምምራር ክትወፅእ ኣይትኽእልን ኢኻ። ኩሉ ግዜ ኣብ ክንዲ ምስጋና ምምራር ጥራይ ይኸውን። ኣብ ምምስጋን እምበር ኣብ ምምራር በረከት የለን። እኳ ደኣ ዝቐረበካ በረከት
መሊስካ ካባኻ ከም ዝርሕቕ ኢኻ እትገብሮ ስለዚ ኣብ ለውጢ ረብሓ ዘሎ ክንልወጥ ኣለና ኣብዚ ዘመናዊ ዓለም መብዛሕትና ኣብ ሓዳር ዘለና ሰልጢና ኢና እምበር ኣይተለወጥናን ኣብ መንጎም ስልጣንን ምልዋጥን ድማ ፍልሊ ኣሎ ኣብ ሓዳር ክትስልጥን ዘይኮነስ ክትልወጥ እዩ ዘለካ ምስልጣን ማለት ፍልጠት ምእካብ እዩ እግዚአብሔር ግና ክንልወጥ ይደልየና እግዚአብሔር ዝተመሓየሸ ሓዳር ዘይኮነ ዝተለወጠ ሓዳር ክርእን ክህልወናን እዩ ዝደሊ ተመሓይሹ ማለት ድሓን ኮይኑ ማለት እዩ እምበር ይኽደነና ከይምለሶ እናበልካ ብፍርሒ ኢኻ እትነብር ቃል ኣምላኽ ግና ስለዝልውጠካ ካብ ፍርሒ ሓራ ኮይንካ ክትነብር ይገብረካ ብኸምኡ ከንብረና ስለዝደሊ እዩ ተለወጡ ዝብለና ዓለማዊ ፍልጠት ኣብ ህይወት የመሓይሸካ እምበር ኣይልውጠካን እዩ ክንልወጥ እንተደኣ ደሊና ናብ ቃል ኣምላኽ ኢና ክንመጽእ ዘለና ንሕና ንሓዳርናን ክንልወጥ ቃል ኣምላኽ እዩ ዘድልየና ምልዋጥ ናይ መለኮታዊ ሓይሊ ስራሕ እዩ ኣብ ዓለም ዘሎ ትምህርታትን ፍልጠታትን ኣብዚ ምድሪ እዚ ይጠቕመሉ እዩ እንተኾነ ኣይልውጠካን ዝሓሸ ሰብ መሲልካ ክትረአ እዩ ዝገብረካ ፀላእትኻ ምፍቃር ኣብ ምልዋጥ እዩ ዝርከብ ምልዋጥ ማለት ገዛእ ርእስኻ ምቕታል እዩ ኣባኻ ክርስቶስ ክነብር ምፍቃድ ካብ ናይ ባዕልኻ ወፂኻ ንዕኡ ምንባር እዩ ፍልጠት ናይ ዓለም እዚኣ ድንጋፀ ፍቕሪ ትሕትና ብሓፈሻት ናይ መንፈስ ቅዱስ ሃፍቲ ሃልይካ ንኣምላኽ ዝበቅዕ ፍረ ክትፈርን ክተጥርን ኣይገብረካን እዩ ዓለም ኣብ ሓዳርን ውሉድን ዘለዎ ኣረኣእያ ከምቲ ኣምላኽ ኣብ ሓዳር ዝደልዮን ዝገብሮን ኣይኮነን ቅዱስ ጳውሎስ ብክርስቶስ ነዚ ስለዝተረድኦ እዩ ጥበበኛ ኣበይ ኣሎ ምሁር ጽሑፋት ኣበይ ኣሎ መርማሪ ዝዓለም እዚኣኸ ኣበይ ኣሎ ኣምላኽ ንጥበብ ዝዓለም እዚኣ ዶ ዕሽነት ኣይገበረን እዩ ዝብል ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 1 ቁጽሪ 20 ካብ ምድሪ ምምሕያሽ ጥራይ ክኸውን ከሎ ካብ ላዕሊ ከዓ ምልዋጥ እዩ ዘሎ ብፍቕሪ ክርስቶስ ብቃል ኣምላኽ ዝተለወጠ ሰብኣይ ወይ ሰበይቲ እቲ ኣብ ፍቕሪ ዘሎ ነገር ኣብ ሓዳርካ ክህልወካ ይኽእለካ ኣብ ፍቕሪ ዓቕሊ ለውሃት ዘይምቅናዕ ዘይምጅሃር ዘይምዕማፅ ሓጎስ ባህታ እምነት ትዕግስቲ ተጻዋርነት ተስፋ ካሊእ መሰለቶምን ዘለዎ ይኸውን ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 13 ቁጽሪ 4-7 ኣብ ሓዳርካ ዝተመሓየሽካ ሰብ ጥራይ እንተኮይንካ ከምቲ ጴጥሮስ ዝበሎ ሓወይ እንተበደለንስ ክንደይ ሰዓዕ ክሓድገሉ ክሳዕ 7 ዶ ብምባል ክሳዕ 7 ግዜ ጥራይ ይቕረ ክትብል ከም እትኽእል እዩ ዝገብረካ ኣብ መበል ሻምናይ ግን ስጉምቲ ክትወስድ እምበር ክትፃወሮ ኣይትኽእልን ኢኻ ማቴዎስ ምዕራፍ 18 ቁጽሪ 21 ዝተለወጥካ ሰብ እንተኮይንካ ግና ክሳዕ 7 ተሓድግ እምበር 7 ግዜ ጥራይ ኣይትድረትን ኢኻ ጎይታ ይቐረ ክብለና ኣይቋርፅን እዩ ውሉዱ ከዓ ከምኡ ዓይነት ክኾኑ ዝተለወጡ ኩሉ ግዜ ይቐረ ዝብሉ ክኾኑ እዩ ዝደሊ እቲ ምሁር ብምዃኑ ጥራይ ዝንፋሕ ኣብ ቅድሚ ኣምላኽ ባዶ ምዃኑ ክፈልጥ ኣለዎ ኩሉ ወዲ እየ ዝብል ሰብኣይ ኣይኮነን ኩለን ኣዋልድ ድማ ሰበይቲ ኣይኮናን ወዲ ወይ ጓል ምዃን ተባዕታይን ኣንስታይን ፆታኻ ፈልዩ ዘርኢ እዩ ኣምላኽ ሰብ ክፈጥር ከሎ ተባዕታይን ኣንስታይን ገይሩ ፈጠሮም እዩ ዝብል ዘፍጥረት ምዕራፍ 1 ቁጽሪ 27 ዓለም ሎሚ ነቲ ኣዝዩ ንጹር ዝኾነ ካብ ክፍጠሩ ከለዉ ተባዕታይን ኣንስታይን ኮይኖም ዝውለዱ ሰብ ፆታ ኣብ ምድንጋር ትርከብ ኣዝዩ ዓብዪ ሓዝራት ዕሽነት እዩ ፆታኻ ብኣምላኽ ዝወሃበካ እምበር እትመርፆ ኣነስ ከምዚ እየ ኢልካ እትውስኖ ኣይኮነን ተባዕታይ ወይ ኣንስታይ ኮይንካ ኢኻ እትውለድ ስምዒትካ ዘይኮነ ተፈጥሮኻ እዩ ፆታኻ ዝነግረካ ብዝኾነ ናብቲ ጓል ከምኡ ከዓ ወዲ ዝብል ንመለስ ሰበይቲ ወይ ሰብኣይ ድሕሪ እቲ ተባዕታይን ኣንስታይን ማለት ወዲ ጓል ኔርካስ እትሰጋገሮ ደረጃ ዕቤት እዩ ሰብኣይን ሰበይትን ምዃን ንጽህና ምልዋጥ ካብ ቁልዕነት ምውፃእ እዩ ካብ ምጉዝትነት ካብ ከም ቆልዓ ነጆ ምባል ካብ ዘይበሰለ እምሮ ምውፃእ እውን እዩ ንቑሑ ኣብ እምነት ጽንዑ ሰብኡት ኩኑ በርትዑ ዝብል ጽሑፍ እዩ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 16 ቁጥሪ 13 ወዲ ሰብኣይ እንተኮይኑ ተለዊጡ ማለት እዩ ሰብኣይ ወይ ሰበይቲ ምዃን ናይ ምልዋጥ እምበር ናይ ዕድመ ጉዳይ ኣይኮነን ኣብ ሓዳርና ክንልወጥ ክንበስል ክንኽእል ኣለና ከምኡ ክኸውን ከዓ ነዚ የጸቢቕና ክንሓስብ እናወሰኽና ንኸይድ ከም ዘለና ኣብ ኩሉ ምእንቲ ክግለጽ
نز نجرزي بمولو رأسنا كنوفي علنا قدامي تيموثوس معرفة رعته وضع 15 قال كساب زلا عب تحت ولدات رأيها كتخون تدلي تمرعيها سدراي دلينا بلد نابوت تمت سبيت مخان جنازي بس حتيا مخنياتو اتا كاب سبأي زخونت امو سبيت استبهلت اتي سبأي ادون ابون يحدق مسبويتو خعا يطبق حدا سغا دما يخونو استبهلك قال كمو نعاون ايو دفترات معراف كل التوقع عشان راتن أبو خندي خان محداق فقد أملاخ يو قوم زبل كعا أملاخ فليكا كنسألنا بينا ونتسمعنا كنافق إلو عيكونن نولد دخا كي حدكا حذر إلن نولد دخا كي حدكا حدر كتقبر سبيت ويسب أيكوينكا خطركب سلزي تخيليو مغنياتو انت زي حديكا لحداركا أبوخا أديخا محزاخا أحواتكا أحدكا وزيت أيوم لحداركا كزواورو ملو حلافنت كيتوسن نقبز بسكا تنبر كم زعينت هيوت كعا أملاخ أيفوتون أقبلون دعنا ون زيت عمي زخون أب حداركا أداو زبوزحو يخون أداو زبوزحو حداركا كفرس كتبعاس زقبركا بزحيو سلزي أملاخ صدراخم حلوقو نحدكم تتقابقوا زبل تعامكا شجركا نساوي نسيو يمان سقام تولو يبلكن متبع مالت نخالي نجر بوتا زي مهاب كفت نجر زي مفتاريو متبع انتليو يوم دقاقاف زهلو كي تبقى كمي جيركا خط دقاقاف تخيل نفسي قبل حريخات تطبق يماني تدكاون تدقفن على زبلكعا صحفيو مزمور سوسان سلستان قدر شمانتا كالي أكال كهلي ولون مغنياتو نسون كي تتابق سأقم كونكا ايو انت دعا تتابيكا ايو حدا أكال اتخون حد النتك عزهلوكا أب حداركا ولد خاطري زي كونك تحدقم زدلكا بحرياتكا اتنهيك قدم هيوتكا ول كقرز كابخا خضربا ألو زقودة استعبع بحيسكا لاب حدار ايزئتو نزوون حدق مغنياتو تدوقيلون تعبعيبون زلو نقر حدا معالتكوس ايو أب حداركا دما كبالا شيركا ايو أبراهام نودو سبيتكم سألو قلياءو كل كلو ناب هاجرين ناب عليتين داخلكا نودي إسحاق سبيتم سألو بولو قصيلو اتجزو ناربات تا سبيتي ناب هاجر لدحريك تصعب انت زي فتوتك نودخا نابتا نسخا سوز أخال لهاجردو بقدك مولسئية بولو أبراهام كعا نودي ناب أخيت مولسو تتنقق إلو أتنققو ودو سبعي أخيلو إيمو أملاخ ملأخوك أقدمي هاكل إخ يمو كابو نودي سبيتي كتم تقول لي إخابولو أستوعلو إتا سبيتي دحري هاكت صعب انت زي فتوتكنا نسخا خابزا محلي نسوفيخا حانتس نودي لآ نابو يتمول الصوبلا لفترة معرف عشان رعتن قدر رعتن 19 لذي سباي كوين زولو ودو سبيتك تخونو انت دقا خوينا كاب عدن أزمادان أبو أنا الدقان حديقا سبايا كتسعب دلو تزخون سبيت مخان زبس حيات كتكون اللوع حدار حديقا مسيخا إخا اتمرعو وسبات لأكزابير واتدنقل ولو مسكولو كبر بعرف